حیا دے پردے سلامت شالا وسدے رہن۔ پڑھ حسین دے ناں تے۔ شاباش۔ ابتدا ہے مجلس دی۔ مہربانی۔ جنت دا صرف مُل ہے۔ کیڑی ڳل؟ محبت حسین۔ بسم اللہ کرو، سائیں راضی ہووی۔ آؤ مل کے اجڑیاں نوں پرچاوݨی ݙیویے۔ دھیاں دے پردے سلامت شالا وسدا رہے۔ سیدہ مقامی بݨ کے آیا، مقام جھلے۔ سجاد بھراوا میں تھک پئی آں۔ بسم اللہ کراں جی، نوکر ہاں، سائیں راضی ہووے، بھلا ہووے۔ دھیاں دے پردے سلامت شالا۔ میں نوکر ہاں، بسم اللہ کراں جی، نوکر ہاں۔ سجاد بھراوا میں تھک پئی آں۔ آؤ معصومہ نوں پرسہ ݙے، دھیاں دے پردے سلامت۔ نوکر ہاں، بسم اللہ کراں۔ جݙاں بھیݨاں تے بھائی جان اوکھی بݨ جائے نا، تے اوکھے ویلے بھرا نوں یاد کرے۔ اوکھا سفر ہے، بھیݨ بھرا دے پاسے ݙکھے ویݨ کریندی۔ سجاد بھراوا تس کھا ڳئی ہے۔ جیڑھے مصائب نال پیار کریندے، بسم اللہ کراں۔ سجاد بھراوا میں رل ڳئی آں، تین روار کوں کتنی دیر ہے، او پچھ شمر کولوں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے۔ جی نوکر ہاں جی، بسم اللہ کراں جی، سائیں راضی ہووی، بسم اللہ کراں۔ اور معصومہ نوں پرسہ ݙے، نوکر ہاں۔ سوہݨی ہاں کیتی۔ سجاد بھراوا میں تھک پئی آں، تین روار کوں کتنی دیر ہے، او پچھ شمر کولوں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے۔ میݙے پیر سجاد جواب کیڑھا ݙتا ہے؟ یا زہرا، پچھ شمر کولوں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے۔ میں نوکر ہاں، بسم اللہ کراں جی، میں نوکر ہاں۔ رک بھائی۔ بسم اللہ۔ رو رو کے آہدی ویر پچھ، میں تھک پئی آں، پچھ شمر کولوں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے۔ ہائے تاں تیرے وس نا۔ بسم اللہ کراں۔ پچھ شمر کولوں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کرے۔ سوائن۔ بھرا نے بھیݨ نال کیڑھی ڳل کیتی؟ شام، نہ ہووے ہا شام، رلن علی دیاں نوحت دھیاں۔ بسم اللہ کراں۔ شام دی منزل ہے۔ لڈیا پور آل محمد دا ہک رسی دے وچ ڳئے۔ شام دا بازار دے وچ آئے۔ ظالم حکم ݙتا ہے اپݨی رعایا کوں، اپݨی اپݨی مکان دیاں چھتاں تے چڑھ آؤ، بھڑکیلے لباس پاؤ۔ جھولیاں چ پتھر لو، میݙے باغی آ ڳئے نے، میݙے قیدی آ ڳئے نے۔ بازار چ سید گزردے پئے، لوگ پتھر مریندے نے، لوگ اڳ سٹیندے نے، کہیں کوں کجھ نہیں لبھدا۔ عزادارو، گرم پاݨی سٹیندے نے۔ سید قرآن پڑھ کے دعا کریندے۔ انہوں شور رملہ سݨیا، پیو دی جھولی چ ٻیٹھی ہے۔ آہدی ہے، بابا، شور سݨدی پئی ہاں۔ آہدے، میرے باغی آ ڳئے نے، میرے قیدی آ ڳئے نے، لوگ تماشا ݙیہدے پئے نے۔ آہدی، بابا، میں تماشا ݙیکھݨا چاہندی ہاں۔ کمینہ دھی دے پاسے ݙیکھ کے آہدے، توں حاکم وقت دی دھی ہے، تینوں کوئی روکݨ والا ہے؟ مرضی ہے تیری، کوئی روکݨ والا نہیں۔ پیو دی جھولی چھوڑی۔ عزادارو، آئی معصومہ دے کول، ہکل مار کے آہدی، معلوم تھی ڳئے، چھوٹی قیدݨ تھک پئی ہے۔ ہائے، تھک پئی جی نوکراں، تھک پئی ہے۔ میݙی سہݨی اشارہ کر کے آہدی، میری گردن دی رسی ڈھلی کرا، میں ݙسیندی ہاں۔ گردن دی رسی ڈھلی ہوئی ہے۔ اپݨے قافلے دے پاسے ݙیکھ کے آہدی، میں کلی نہیں تھکی، اساں سفراں چ سارے جی، اساں سفراں چ سارے تھک پئے ہاں۔ آہدی، میں سݨیا ہے، توں کہیں بادشاہ دی دھی ہے۔ میݙی سہݨ ہکل مار کے آہدی، میں بادشاہ دی دھی نہیں، بلکہ ابن بادشاہ دی دھی ہاں۔ تیݙے شہر چ رل ڳئی ہاں۔ ایہا ڳل کیتی جے بادشاہ دی دھی ہووے ہا، تیرے پیراں چ نعلین ہووے۔ جی نوکراں، نوکراں سئیں راضی ہووی۔ تیرے پیراں چ، نوکراں بسم اللہ کراں، تیرے پیراں چ نعلین ہووے ہا، جے بادشاہ دی دھی ہووے ہا، تیرے سر تے چادر ہووے ہا۔ جی نوکراں، جے بادشاہ دی دھی ہووے ہا، تیرے ہتھاں چ رسیاں نہ ہوون ہا۔ جے بادشاہ دی دھی ہووے ہا، تیرے ڳل چ رسیاں نہ ہوون ہا۔ جے بادشاہ دی دھی ہووے ہا، تیرے کناں چ در ہوون ہا۔ دراں دا نام آیا ہے، رملہ دے پاسے ہکل مار کے آہدی، در تیݙے نہیں، اے در تیݙے نہیں، تیݙے بابے ظلم دے نال لہائے نے۔ بار بار طعنہ مار کے آہدی، جے بادشاہ دی دھی ہووے ہا، تیرا پھٹیا پراݨا لباس نہ ہووے ہا۔ جیڑھے ویلے لباس دا طعنہ ماریا، میݙی سئیں جواب ݙے کے آہدی ہے، علی اکبر دی شادی کیتے میݙے پیو کپڑے بݨوائے۔ او میں سانبھ رکھے ݙینہہ ݙاہویں دے، متاں اکبر سہرے، سہرے، سہرے پاوے۔ بسم اللہ کراں۔ ساکوں شہر غریباں، ہائے او لٹ پئے ڳئی، میݙے تھی ڳئے قتل بھرا اے۔ او ہک چولا بچیا اے کول میݙے، آئیاں شہر تے۔ پترے بچے دی۔ بسم اللہ کر جی نوکراں، سئیں راضی، ہتھ نہ جوڑ، میں نوکراں، بسم اللہ کر، میں نوکراں۔ ساکوں شہر غریباں، ہائے او لٹ پئے ڳئی، میݙے تھی ڳئے قتل بھرا اے۔ او ہک چولا بچیا اے کول میݙے، آئیاں شہر تے۔ ہک چولا بچیا اے، جیڑھا تیرے سر چ پائی کھڑی آں۔ میں بادشاہ دی دھی نہیں، بلکہ ابن بادشاہ دی دھی آں۔ تیݙے شہر بھلا ہووی سائیں، راضی ہووی، دھیاں دے پردے سلامت ہووی۔ انشاءاللہ وسدا رہیں۔ اس ذکر دا صدقہ مالک سوائے غم شبیر دے مولا کوئی غم نہ ݙکھاوے۔ میرے بھائی ملک